من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی نبی الامی المکی المدنی صاحب الوقار والسکینہ المدفون فی الارض مدینہ بالقاسم محمد والصلاة والسلام علی اخیہ و وزیرہ و ابن امہ و وارث علمہ علی امیر المومنین و اولاد المعصومین اجمعین. صلوات بلند آواز نال پڑھو چا. ولعنۃ اللہ علی اعدائہم و غاصب حقوقہم و منکر فضائلہم و مصائبہم و عظمتہم و غیبتہم و ولایتہم و سیادتہم و امامتہم عصمتہم و طہارتہم الی یوم عداوتہم ولا یوم الدین بے شمار. دعا ہے خدا لم یزل لا یزال اللہ ساڈی سید جمیلہ اپنی بارگاہ چ عبادت عظیم شمار فرماوے. دعا مغز عبادت عبادت دبیے آمین آکھنا واجب ہے. پنجویں بادشاہ دا فرمان ذیشان معصوم فرمائیں جڑا بندہ مومن دی دعا تے آمین نہیں آدھا بخیل ہے. بندے پوچھے مولا بخیل کیویں؟ معصوم فرمایا منگنا بندے نے ہے دیونا اللہ نے ہے. وہ چھڑا آمین ہی نہ کہ بخیل نہیں تے ہور کیا ہے. حیدری سب تو بڑی دعا ہے بلکہ درخواست. دعا ہے بلکہ درخواست ہے. اس بادشاہ دے حضور جڑا ہیبت دی مسند تے غیبت دی نقاب پا کے فرزند ابو طالب دی حیثیت اچ موجود ہے کعبے دی چھت تے قدم رنجا فرما کے کائنات دے ہر بے غیرت ملا نو دس دے وے جو علی کل بھی واجب آئی علی آج بھی واجب ہے. بہت مہربانی بڑی مہربانی بہت شکریہ بہت نوازش. سرکار عمران دی ربائی پڑھی نے تو میں چاہنا آج جناب سرکار عمران دے بارے چ کچھ آکھاں. باویں جو وقت تھوڑا ہے اسا تھوڑی شاید زیادی شاید محتاج نہیں. اسا ہمیشہ قلت نال کسرت نو ہرائے. بھائی جان غور کرے سو سرکار عمران ابو طالب محسن اسلام محسن محمد مصطفیٰ بابا پھول شاہ جی قبلہ خرچہ کرنے والے بھی علیحدہ علیحدہ ہوں دے. ایک او خرچہ کرنے والا ہوں دے جنو اپنا مطلب ہوئے. ایک بھائی جان خرچہ کرنے والا قبلہ او ہوں دے محسن ہوئے احسان کرے. مثلا قبلہ ساگر شاہ صاحب موجود ہیں اتھائی کوئی بندہ آ بنے آکے شاہ صاحب تو انوہ سکیرات چی لے بنے نے اتھے تو سا مجلس پڑھنی ہے 2 گھنٹے بعد یا آخر میں تو پہنچ نہیں سکتا وہ ہیلی کاپٹر لے آوے اناتھے احسان نہیں اسنو مطلب آئی مجلس اس پڑھاونی آئی تے میری اتھائی جیب کٹی بنے میں پریشان ہوا قبلہ پوچھن چا بھائی جان پریشان کیوں میں کہ یار جیب کٹی گئی ہے میں جھنگ بننا کرایہ نہیں اے 1000 کٹ کے جیب چپامن جے تائیں زندگی راسی اگر میرے چ غیرت ہے میں نہیں ناندہ احسان یاد راسی بعد اچ کئی خرچے کی تن تک کرے پیا بہت پرستی تا معاف کرامنی آئے سے ابو طالب ادن احسان کیتا ہے جدن اسلام ضرورت مند آئی. بہت شکریہ. علی ولی اللہ اے نعرہ لازمی ہے اپنے پرائے دشمن علی جڑا دشمن علی ہے ساڈا اپنا ہے ہی نہیں. قسم ہے قرآن دی میں آپو نہیں آدھا میری جرات ہی نہیں. آقا ایک کلینی دی کتاب وچ لکھیا ہوئے اصول کافی وچ لکھیا ہوئے اپنی دوستی دشمنی دا معیار علی بنا
علی دے دوست نو دوست رکھ، علی دے دشمن نو دشمن رکھ۔ اتھائی حدیث مکی نہیں، معصوم فرماندے علی دے دوست نو دوست رکھ، بھاویں تیرے پیو دا قاتل کیوں نہ ہوے، جگر کھول کے سرزمین گڑ مرا جا۔ جملہ لکھے معصوم بدن، اپنے علی دے دشمن نو دشمن سمجھ، بھاویں تیرا پیو کیوں نہ ہوے۔ ترجمہ سنے محسن نقوی دا، یہ خون بدن رنگ نسل ذات کے رشتے، بے فائدہ ہے گھر ان میں نہ رشتہ ہو ولی کا، اور ہم نے تو میثاق پہ یہ عہد کیا تھا۔ ارے اس باپ پہ لعنت ہے جو دشمن ہے علی کا۔ خصوصاً تو سلوٹ کرنا مصطفیٰ دی واحد بات، مصطفیٰ دی واحد بارات، پہلی تے آخری جنج جس لے گئی ہے نا جناب خدیجہ دے دروازے تے، عرب دا ماحول، موٹیاں توندہ آلے، وڈیاں پگڑیاں آلے، گردنا چ سریا رکھیا ہوئے۔ ایک بندہ اٹھی گیا، عمران میں تا جاننا تو کعبے دا کنجی بردار ہیں، سردار عرب ہیں، عزت ماب شخصیت ہیں، ذرا انہاں تعارف کراویں آ، جو تیرا معیار کیسا ہے، تیرا مرتبہ کیسا ہے، تیرا مقام کیسا ہے۔ چنہا نہ سنے تو وقت پڑھن دا فائدہ کوئی نہیں، اس شامیاں نے جتنا کتاباں دا ڈھیر لا دے ماں، کوئی جاہل نہیں تے نہ جاہلاں دا مرید ہاں۔ میں علم علی دے دروازے تو حاصل کیتا ہوئے۔ سرکار عمران اٹھن، نہیں نہیں انج نہیں منہ آتا، انج آنا خطیب ممبر سلونی دا بابا اٹھے، خطیب ممبر سلونی۔ سارے بولے سو یار، علی دے ذکر جو نہ بولے سو تے کدن بولے سو۔ قرآن دی قسم، او زبان کٹ کے کتیاں نہ پا دے ماں، جڑی ہوٹل تے لر لر کرے تے علی دے ذکر نہ بولے۔ بے حیا تو حسین تے علی نو بھونکنا ہے، آ ویک خاندان امیر دے اسلام تے احسان ویک۔ اٹھے آئے علی دا پاک بابا، اٹھے کے بعد بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الذی جعلنا من الذریت ابراہیم و ذر اسماعیل و زی زماد و عنصر مزر و جعلنا حزنا تو بہتے ہی و سواس و حرم ہی و جعلنا حکام الناس سمن ابن اخی حاضر محمد ابن عبداللہ لا یزن بہی رجلن شرفن نبلن و فضلا قد خاتم خطرن جلیلن و قد رغبت علیکم کریماتکم خدیجہ فجعلتم من الصدق و علیہ۔ پہ فرمیندن بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم، شکر ہے اس اللہ دا جیسا نو ذریت ابراہیم چو کھیتی اسماعیل چو قبیلہ ماد دی شاخ مدر چو قرار دیتا ہے، وحدنا تو بہتے ہی اپنے گھر نو ساڑی واسطے جائے امن بنائے، بس سواس و حرم ہی اپنے گھر نو ساڑی واسطے وسیع فرمائے، وجالنا حکام الناس تو سارے دے اسا بادشاہ بن گئے ہاں، ثم ابن اخی حازم محمد ابن عبداللہ اے جڑا میرا بھتریا محمد ابن عبداللہ ہے، لا یوزن بہی رجلن شرفن نبلن و فضلا کوئی بندہ شرف نابل تے فضل جدی برابری نہیں کر سکتا، قد خاتم خطرون جلیلون بہت جلدی ختم نبوت تاج دے سر تے سج بننا ہے، کل رنگ بتا علیکم کریماتکم خدیجہ توڑے گھر دی کریمہ بی بی خدیجہ نال نکاح کرن آیا ہے، فجال تو من السد کے بائی لیا رہ گئی حق مہر دی گل، جتنا تو سا آنکھو میں ابو طالب دے من واسطہ تیارا، میں قدمہ دے ہاتھ لاگا کہ واہ مولا واہ، گوڑے دیا زینہ سونے دیا، اٹھا دیا نکیلا سونے دیا، خیمے دیا تنابہ سونے دیا، اگر او بی بی سرا چمنگے، اگر او بی بی سریا چمنگے، اگر او بی بی ہوا چمنگے، اگر او بی بی دریا چمنگے۔ پہ فرمانے خبردار، آلے اللہ شہی نہیں بڑھائی جس تے میرے پوتر علی دی حکومت نہ ہوئے۔ دیاں رول گئیاں علی دیاں، دیاں رول گئیاں علی دیاں، ہائے کر کر انہیں کر سرتے ہاتھ مارنا ماتمی دشان ہے۔ جیڑا خصوصاً سید بیٹھے ہو، جیڑا بکواس کر کے ملا آکھے نا علی نو سوچ،
حیا کر جڑی دیگر سر تے قرآن رکھی کھلی آئی جڑی رو رو کے آدھی آئی نہ مارو کہندی دھی آئی قرآن دی قسم شاہ جی دبانی مجلس میں زندگی قربان کر دیواں بس لیندی رہی ہے جو بھرا بچے مولوی صاحب صاحب علم بندے ہو جس لے پتہ لگ گئے نا آلیاں نو جو نہیں بچدا ایو جی اوین کی تس جو دھرتی کربلا دی ہل گئی ہے کتاب دا میں زامنا پہلے آدھی رہی ہے نمار اکبر دی موت دا مکو ہوئے نمار عباس دی لاش چاہ کے تھکا ہوئے نمار مہمان مارے گئے سے نمار نادان مارے گئے سے جلے واس لگا تو پتہ لگا جو نہیں رک دا اس لئے او وین کی تا جو شیعہ ہیں جتھے یاد آسی ہے نکل سی اس لئے رو رو کیا دیا ہی جی اچھا مرین دا یہ تا پانی پیوا کے مار او پیاسے تا جانواری زبا نہیں کرین دے او محمد دی موار دا سوارے او جبریل دے پرانتے سوڑا لئی او بطول دا پلوڑا حسین نہیں